جی واجہ کریم نوشیروانی شاہوانی گپ ءَ منی ہیالا۔ جی سر واجہ۔ جی، چے گوشے مروچی موضوع سرحال بابت ءَ بنگپ سر واجہ؟ جی، من پہ سوال ءَ تئی دوئیں زانتکار ءَ وتی سونا و گرامی صاحب ءَ کرت کہ دل ءِ جہلانکی ءَ وش آتک کناں کہ مختلف فیلڈ ءَ چہ ریلیٹڈ انت۔ تو آتکگ ءَ گپ کنگ ءَ انت تو وقت ءِ سرا۔ جی۔ وقت یعنی کہ قومانی دیمروی ءُ کامیابی ءِ اہم راز یعنی کہ وقت ءِ پابندی بوت۔ آ قوم وقتے کہ وقت ءِ پابند نہ بیت ہیں، آ ہمیشہ واسطہ پشت کپتی، سند سیر بھی چادگے قومان کہ آ ٹائم ءِ دیمروی ءَ کنگا، ٹائم ءِ پابند بوگا۔ جی، جی۔ سر، ٹائم ءِ پابند بوگا پچا سکیں انتہائی ضروری چیزے، وقت چہ دستا شت، ہفتہ دوبارہ نیتے۔ تو وتی ماضی ءَ بدوران پچا چنچو یعنی کہ انچو چیز تو ضیاع کرتا، ضائع بوتگا شتگا۔ منی گپ ءِ مطلب ایش کہ ترا یک جاگہے ءَ گوشگ بی کہ بھئی تو 7 بجے تئی ڈیوٹی ہے، تو 7:15 کم ءَ برو۔ اور ما مشکل پوجا اتیں، گڑا ما ریکروٹی کرت، ما آتیں ریجمنٹ آں، تو سے ریکروٹ گڑا صرف 1 منٹیا لیٹ بیتا، 1 منٹیا۔ جی، جی۔ آتا 7:01 ءَ کارا۔ 7 بجے 1 منٹ ءَ۔ واجہ گڑا انگریز ءَ میجر ءَ چون کو سے سپاہیانی یعنی چارج شیٹ بنائی، ایشانی تنخواہ ءَ برا صرف 1 منٹ ءِ وجہ ءَ۔ جی۔ تو پچا منی گپ جنگ ءِ مراد ہمیش کہ عمان ءِ فوجا، اودا فوجا خاص کر ٹائم ءَ انچو پابند بوگی ہیں، اگر سب آفیسر بھی یا جنرل کہ بھی وقتی کہ آ ٹائم ءِ پابند نہ بی، گڑا بزاں سلیں مردمے۔ جی۔ نہ پروموٹ کناں، پروموشن دیاں، بلکہ آ ہمیشہ واسطہ اگنور کرن۔ گوشی تو ٹائم ءِ پابند نہ ئے۔ گوشگ ءِ مراد ہمیش کہ اگر 15 منٹ یعنی ہفتہ تی کار ءَ تو 15 منٹ ساری پابند بوگی، تو گڑا ہما کار ءِ سرا روگی ہیں، درست یکجا رواں۔ تاکہ یک مردمے بوتے تو ہما ٹائم ءِ مطابق لازم من تو ہما ٹائم ءِ مطابق ءَ برو، تو ہما جاگہ برسیتے، گڑا شر ہیں۔ گپ جنگ ءِ مراد ایش کہ ہر ادارہ کی، پاکستان بھی، یورپ بھی، کجام کنٹری بن، یعنی کہ وتی آفیشل جاب کہ بنتے، آ باید یعنی کہ ٹائم ءِ مطابق بریاں۔ جی، جی۔ یا اور کہ 11 بجے رو، 12 بجے رو، 1 بجے رو، من چہ مردم آفیشل جاب آنا بڑا بڑا ذمہ داری سرا وتی کوپگ، لیکن آ ذمہ داری ہے، یعنی کہ نہ زانا۔ تو ٹیم ءِ مطابق نہ رواں۔ تو یک ذمہ دار مردمے، یک بلائیں افادر کہ تو ترا جاتے تو کسی ٹائم ءِ مطابق نہ روئے۔ جی۔ گڑا تو جنرل کے مردمان تو چون یعنی کہ پابند کرے، تو چون آنا دگہ سزا سنانے چاہے۔ مطلب ایش کہ برزا پہ یک وقت کہ پابندی یکی، آئی رنگ کے مردم، جہل رنگ کے مردم، یعنی کہ آئی پد رمضان لازم ٹائم نی واجہ۔ منتوار شو ٹیم باز نگرے شو۔ باز کریم، باز کریم شاہ تی محنت چو پنجگور تو گپ جنگا مدام دیوانا گپ کنے و وتی خیالاں درشان کنے۔ تو الما تئی ہم خیال فکر ستا کرزاں کہ ٹائم و وہد حوالہ بعد ما سستی مکنیں۔ تو لو سستی لازم، مئے مقصد ہم واز و نصیحت نہ، ما وت ہم لاپرواہی کنیں، بلے بایدیں ای وڑیں چیز مبی، وہد مارا قدر کنگی، وہد پدا نئیت، گوستگیں وہد شتا، بلے آ وہد واسطہ بدیں، جوانیں، ہرابیں چیز بوتگاں، آ مئے واسطہ تجربہ بوت کناں کہ ما ہاں تجربہ چہ علاوہ دگہ ہچ کت نہ کنیں۔ پرچہ آ وہد کہ گوستہ، گوستگیں سال ہچبر نئیت۔ آ گمے گوستہ، آ تکلیفی بوتہ، آ پدا نہ بی۔ آ وشی بوتہ، آ ہم پدا نہ بی۔ بلے آ زوت ہمے وہد کہ ترا رستہ، ہمے موجودہ، اے اہم ایں۔ ہمے پدا تی ماضی بی، مطلب تی گوست بی، سرگوست بی، او تئی مستقبل ہم بوت کن۔ پرچہ کہ تو اگاں موجودہ زوتیں وہد ءَ جوان کارمرز کنے، تی مستقبل یا پیشبندی حوالہ اگاں بچارے، تی واسطہ نوکیں راہ و در پچ باں۔ پدا تی تاریخ یا سرگوست ءِ بنیاد، بہر جوڑ بی۔ تو اے بابت ءَ مارا الما خیال کنگی کہ ما چون بکنیں۔ واجہ گل جان، انو سوشل میڈیا ءِ وجہ حالانکہ فائدہ و باز ہے انٹرنیٹ ءِ، جی۔ بلے مرچی ما وتی سوسائٹی ءَ گندیں، من دنیا ءِ سوسائٹی چون ہے، اے معاملات آ چیچو فائدہ چست کناں، بلے ما گیشتر، گیشاں چہ گیش استعمال کنیں۔ ما بذات خود باز رندا ما وت گندگاں کہ ما وتی ٹائم ہمچو ضائع کنگا ایں کہ انچو انٹرٹینمنٹ رسگا ایں، بلے وہد چنچو روگا ایں، پدا شک تو یک جاگہ نندے، نہ تی ایکسرسائزی بی، نہ تی ورزشی بی، پدا چمانی اٹینشن گوں موبائل و لیپ ٹاپ ءَ، ای سکیں گرانیں چیزے مئے چکاں گوناں، ای بابت ءَ چیزے گپ جنیں۔ سر، برے برے ما وت گلٹی محسوس کنیں نا، شرمندگی محسوس کنیں وتی چکان دیما۔ ما وت کسے ہنچو تو پیسرا گو کہ ما ہم شی توکا گنہگار ہیں۔ لازم انسان ما پیسرا ادا آئے گا چہ پیسر من تو کنٹی نہ گپاتیں کہ ما ہنچو کسے ہیڈک جوڑ بیتگیں، ہنچو کسے معتاد بیتگیں کہ ما واٹس ایپ، فیس بک، ٹویٹر، فلان، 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 وت ما ہم پیریں مردم لوگ سربراہ ہیں نا۔ لازم چوک چے گندہ مارا وتی چوکا گوشت نہ کنن کہ تو استعمال مکن۔ لازم۔ اوشی شر چیزی کہ من پتی استعمال کن، گڑا منی استعمال کن۔ ٹھیک ہے نا؟ او داتا ہم آیا، ٹھیک ہے نا؟ اگر تی نہ دے، گوشی بھائی فلانی چوکا گوں، فلانی چوکا گوں، فلانی چوکا گوں، منا پرچی گوں، ٹھیک ہے نا؟ تو نہ سمجھی، سرپد کنگ نہ بی۔ بل خیر، ما آگے یک مثالے دیاں کہ منا دو سہ رندے واسطہ کپتا۔ مئی لوگان توکا بس پیشنٹ بیتا نا، سیریس۔ تو ما ہاسپٹل شتگ ایمرجنسی آں۔ مریض کسے باقاعدہ تیار ہے نا، سک سیریس ہیں ہم۔ بلا یہ براں آئی سی یو توکا برنتی یا کسے او ٹی آ برنتی آپریشن تھیٹر آ۔ بھائی ڈاکٹر کجیں؟ گوشی ڈاکٹر کسے ٹریفک آ پستا۔ حالانکہ چون نہ ہے۔ ڈاکٹر کسے ڈیلی ای روڈ آ روت کنے، پس سریاب تک ادا پی ٹی وی آ ما زاناں کہ تو پرس یونیورسٹی سے در کئے تو زانے ما چینچو منٹ آ رسانا۔ یا تو منا گوشت کہ تو 7 بجے ہوتا، 7:30 ہوتا برسیں۔ ما 7:15 دا اتکاں۔ چیا کہ ما چارے اگر ما لیٹ بباں، ٹریفک جام بی، حادثے بی، روڈ بلاک بی، فلان بی۔ تو اکثر کسے ہاسپٹلان توکا ترو ای معاملہ ہستے کہ ڈاکٹر صاحب ایک سینئری مردمی، مسیحائے، آئی مریض کسے وہ انتظار ہیں، بل آ کسے وتی ذاتی کاران تا پاستا۔ مریض اگر آئی سی یو توکا ہے، اگر او ٹی توکا ہے نا۔ اشی وجہ سے کہ ڈاکٹر صاحب وتی ٹائما مینج کت نہ کن۔ ہر ٹریفک ءِ جہاں تک تعلق ہے، ڈیلی ٹریفک است نا۔ ٹریفک مسئلہ وتی جگہ آئی مینج کت کن، آئی زان مرچی من چنچو منٹا تک رہوں وتی کلینک ءَ سر باں ہاسپٹل ءَ، گڑا آ ہمے وڑا کسے ٹائمنگ مطلب وتی ایر بکن، ٹائم ءَ مینج بکن کہ بھائی انچو گھنٹہ من ٹریفک ءِ روڈ ءَ تک ہاسپٹل ءَ من رہوں۔ آئی بعد کہ استیں تو وتی کارا کنے، وتی مریض ءَ ٹائم دے وغیرہ وغیرہ، ٹھیک ہے نا؟ یا فرض بکن انچو کہ تو گپ جا کسے ڈائریکٹر صاحب ءَ گپ جا کہ روچ در کئے یا ماہ در کئے یا کسے ہمیں ہفتگی کھانی فرض کن ما مرچی کسے جمعرات ہیں یا جمعہ ہیں۔ نی ما مرچی چی کتا وپتگ اندر روچا۔ چی کتا فیس بک چارتا، ٹویٹر چارتا۔ اگر ما یک افسانے بنوشتیں، ما کسے آزمانکے بلکتیں، ما سفرنامے گونڈے بلکتیں، ما کتگا نا۔ یک جوانیں کتابے بونتے۔ جوانیں کتابے بونتے کہ من کت کرا کتاب ہا، لائبریری ہا، فرض کن 1000، بلکہ 1000 قریب کتاب ہا نا۔ بلے ٹائم چونکہ گوما مینج نہ بی، لہذا ما ای ہنی طرح باور کن 8 9 سال ما نہ وانگا ہیں۔ ہمیں سوشل میڈیا وجہ۔ حالانکہ ریگولر ما وانتا نا، ما لکھتا، تو چی سرپد بیں سوشل میڈیا وجہ بوگا ہیں؟ بالکل سر، سوشل میڈیا وجہ بوگا ہیں نا، کہ ما یہ خبر کسے مننا کہ ما حقیقت ہے کہ اثر دات دگے۔ بالکل اثر دات کہ سر، می وانگ ہم ڈسٹرب ہے، می لکھگ ہم ڈسٹرب ہے، می کار ہم ڈسٹرب ہے، اسائنمنٹ می کب تک چنچی چما ماش نہ کنے۔ ٹھیک ہے نا؟ پرچے کہ ما ٹائم دات نہ کن، ٹائم مینج کت نہ کن۔ ایڈکشن ہے، پتہ ٹیسٹ رسگائیں، واٹس ایپ چارا، اسٹیٹس چارا، یک ٹیسٹ ہے تر دیا گیا۔ مطلب یک قسم ہے کہ ہنچو کہ ما گوشیں کہ دنیا کسے گلوبل ولیج جوڑ بیتا ہے، مرچی باندا دنیا دراہیں معلومات ہمیں واٹس ایپ، فیس بک توکا۔ جی وجہ۔ تو ٹی وی چارے کسے، ٹی وی ترا حقیقت نہ گوشی، بلے دومی نیمگا ادا حقیقت ہست ہے نا۔ ادا حقیقت بیان بی نا سوشل میڈیا۔ ٹی وی ہے نا، ٹی وی سرا پابندی ہے، سینسر بورڈ ہے، فلان ہے وغیرہ وغیرہ۔ تو لہذا تو ہمیں مطلب ترا اٹریکٹ کتی وتی نیمگا۔ یا کسے گوگل آ، یا فیس بک آ، یا فلان، آئی ہنچیں ایکٹیویٹیز کنگا ہیں کہ ترا اٹریکٹ کن۔ جی وجہ۔ ٹھیک ہے نا؟ فرض بکن ما وتی مثال ترا دینا۔ آ یہ خبر ازاں کہ یہ مردہ ہوتی خانہ کسے گانا گوش دارگ شوق ہے۔ یا فرض کن شیا کامیڈی دوست بی۔ آ تئی کستیں موبائل توکا زیادہ تر تو ہنچو کہ موبائل آن کنے، ترا ہمیں پروگرام تی دیما کاری گوازین۔ کہ زان تو ایشان توکا انٹرسٹڈ ہے نا۔ جی، جی۔ ای ویڈیو تو چارے دگہ ویڈیو کئے۔ وہ دا چہ باقاعدہ آئی کستیں مردم نشتہ کارا دفتر۔ آ بالکل تی درائیں چیزاں آن گورا، مطلب تی ڈیٹا وہ دا ہست نا۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ نزانہ کہ ترا چی شوق ہے، گڑا تئی صفحے توکا ہمیں چیزاں کاری۔ جی۔ ٹھیک ہے نا؟ باز جوان۔ جی شرف دارا، ٹائم مینجمنٹ حوالہ گپ بوگا ہیں، ما پدا سوشل میڈیا ٹچ کنگا ہیں، منی حالا ما کہ ما سہ مردم نشتگیں، ما گوشیں ما اثرمند بوگا ہیں یا ما وت اثرمند ہیں، آماچ ہیں کہ ما ہم سوشل میڈیا وجہ چہ مئے ٹائم ضائع بوگا ہیں، نو گونڈیں چک آں یا کستریں برات و گوار انت، از مستریں نہ گنداں، آہانی واسطہ آئیڈیل آں، آ چوں آہاں سمجھائیں تو کاں، گوشت تو کاں۔ بلے سوشل میڈیا ءِ ضرورت ہوں ہستیں، لہتیں والا بچارے آئی ءِ فائدہ پلس پوائنٹ زیادہ ہم۔ چرے یک فونے، فون ءَ بعد پدا مدرسہ دیما۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، واجہ جوڑ وش ئے؟ جی عبدالحمید واجہ، خیر وش ئے، طبیعت جوڑ ایں؟ الحمدللہ جوڑ وش ئے۔ تئی معززیں مہمان دوئیناں وش اتک گوشاں، چون ئے واجہ جوڑ وش ئے؟ وش ئے۔ الحمدللہ، شکر ایں، تئی مہربانی۔ ماشاءاللہ، اچھا، یہ باز اہمیت داری، جو وقت پابندی۔ جی۔ تو ہر چیز کہ وقت پابند نہ بی نا، قول منی برات کریم شاہوانی ءَ، گڑا آ قوم دیمروی نہ کاں۔ جی۔ بلکہ پشت روی کاں۔ ہاں۔ ہاں۔ دیمروی ہما عکس نا، برعکس ہے پشت روی۔ تو ہمیشی کہ وقت باید مردم پابند بہ بی، چیا کہ میں، یعنی اللہ سبحانہ و تعالی آئی ہر چیزی سیٹنگ کتا۔ جی واجہ۔ بچا سن رائز، سن سیٹ، مون رائز، مون سیٹ، وقت سرا بیان تے نا۔ رمضان وقت سرا کہ، حج وقت سرا کہ، نماز قول براتے گا، ہما ٹائم ٹو ٹائم، یک آیت بھی موانے اسی حوالے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ان الصلاة كانت على المؤمنین کتابا موقوتا۔ موقوتا یعنی ٹائمنگ سرا نماز بیتا۔ پنچ وقت نماز جو ہستے نا۔ جی۔ تو ہمیشی کہ ای وتارا مردم، ای نی پسما سے جو ڈیوٹی ہے، وتی زاگاں ہیلدار بکنا۔ کدی وپساں، کدی پاد کایاں، کدی وانا، کدی لیب کنا، کدی ورگ ٹائم ہے، کدی ایون کہ آ جو ڈیولپ کنٹری جو گوشنتے، آیانی ہما چائے ورگے بھی ٹائم ہستی، تو آیاں نام ایر کتا ٹی ٹائم۔ یعنی بغیر ای وقت چائے نہ ورا۔ جی، جی۔ یہ ہر چیز یہ وقت ہے نا، وقت پابند، وقت مردم بھی تو آ ضرور دیمروی کا، ضرور، 100%۔ مانا گوشاں سجی دنیا گوشی۔ تو ہمیشہ